ما ہمے سمجھن کہ ایشی کہ استیں سرا عمل درآمد کنگ ءِ واسطہ ہمے بھتہ مافیا، آ کجام نامی کہ دیاں، ما کہ گوشاں، گوشی مافیا رکاوٹ ایں۔ شر مافیا کجام مافیا رکاوٹ ایں؟ اے چونیں مافیا ایں کہ ایشی مئے کہ استیں سمندر تاراج کو؟ اے چونیں مافیا ایں کہ سمندر تاراج کو، مئے تمام ماہیگ و ہیکاں، اے نسل درو ایشاں ویران کو اور مئے ماہیگیرانی کاروبار برباد کو، ہما کاروبار کہ ہزاراں سال ماہیگیراں کتا۔ اور آیا اے چونیں مافیا ایں کہ ایشی ہمے سال ءِ توکا مئے بارڈر ہم تاراج کو؟ اے عوام ءَ را مانیں، دکاندار ءَ را مانیں، پرچہ کہ آدم ہم مئے سیاد و وارث نشتگاں، پرسی، سوری، جنجالی، مئے بلوچ روایتاں، قبری، قبر و کسارتی، ما ہمے وڑا اے پیچیدگی معاملہ توکا جنجالاں کہ ما اشانی پرسی و ہیڈکوارٹری ءَ، ہر یک ڈسٹرکٹ ہیڈکوارٹری ءَ گاڑی والانا آ کہ استیں ہمے چارانا پر بکناں، سیکورٹی ادارہ آئی سرا مولا بجناں۔ او ڈی سی و کمشنر کہ استیں علاقہ اشانی اے اترا کلیئر بکناں۔ آ غریب ءَ چمدا ہمے پرچی ءَ کہ دیاں، راہ میں سیکورٹی ادارہ آرا مدار آرا جنجال مکناں۔ آ قانونی طور پاکستان خزانہ میں زرن جمع بکن۔ 5000 باں، 10,000 باں، آ قانونی طور پاکستان خزانہ جمع کن، مئے ملکی خزانہ مضبوط بی، اور ہمے زرن چی اشان دو حصہ کرے توری، یا حصے وفاق ءَ بدیے، یا حصے مقامی کہ استیں طورا، مقامی کہ استیں طورا ادا بیمارانی سپورٹا، ادا کہ استیں نوجوانانی لیب و گوازی سرا، یا ایدگہ کہ استیں سوشل ایکٹیویٹراں، یا اسپتال کہ استیں دوائی و بری بری کہ استیں سوچنے و انجکشن اے وڑے معاملے یا ایدگہ شہری سہولت میگاں، یا مئے تعلیمی یونیورسٹی و تعلیمی ادارہ کہ وانگ ءِ واسطہ ضرورتاں، ایشاں ہمے وڑیں جاگہ خرچ کنے، ہمے زراں پاکستان خزانہ جمع بباں اور ہمے وڑیں جاگہ خرچ بباں۔ ما ہچبر کہ استیں ادارانی خلاف نہ بوتگیں، ما ہچبر کہ استیں انٹی اسٹیٹ نعرہ نہ جتا۔ ما پرامن کہ استیں شہری آں، پرامن پاکستانی آں، اور مئے مطالبہ بھی لیگلی جائز آں، جائز مطالبہ آں۔ من وہ حیران ہوں کہ ما ہی قریب ہیں، ہمے صوبائی وزیر ہوں تو کہاں، بلے بری کاغذی کارن، چار کاغذ اش مارا داتا، ای چار کاغذ اش داتا، پدا دگہ دو رند اش داتا۔ بابا، شما کاغذانی سرا عمل درآمد کرے۔ ما چار میجر مطالبہ بوتگاں۔ مئے مطالبہ چونی ہما کہ مولانا ہدایت الرحمانی مطالبہ، دگہ نوکیں مطالبہ نہیں۔ مئے ہما مطالبہ۔ پرچہ ما دو تحریک رہنما ہیں نا۔ ما گوشتے شو چہ چاریں نا کم از کم یکی بکنے پیش دارے۔ شریں گاڑی گپتگاں کوسٹ گارڈ او کسٹم آہاں یلہ نہ داں، گاڑی و لانچ و یدار و کاک آش یلہ نہ داں۔ نہ کناں، ہاں، لہتے روڈ بنتا۔ ما اولا کراچی روگ آگا نوڑ جنجال بوتگ، مارا ہفتگے ہفتگے لگتا۔ ما وانگا شت آتکی کہ جنجال بوتگ، وتی عمر من یاد ہے۔ مرچی روڈے بنتا، ما واقعی آسودگ تریں، ما چمی روڈ رویں نا۔ بلے ما شما ہما واب کہ پیش داشتا کہ ادا چینا کیت، چین کہ استے ادا شمارا خوشحال کن۔ مارا بل مرچی کسی گرگا کہ لوجری ما گرے کارا وتی چکانا دیے نو، مئے چکانی شدا ما کسی چمی لوجرا نمٹائے نا۔ اگر خدا واسطہ شما سنجیدہ نہ بوتے، ما و انتہائی جنجال آں یقیناً، لیکن مارا اے گپ نہ توری، ما و انتہائی جنجال آں، لیکن ہمیں ملک کہ شما، مارا شمارا، شما گوشو خداداد صلاحیت، خداداد مملکت پاکستان ہے، اے ملک کے واسطہ ہم جنجالی شما جوڑ کرگا ہے، مئے تکلیف ہمیش نا۔ یا ہما رائٹس، حق، بنیادی حق ہمیں زندگ بوئے واسطہ، ما گوشیں بنیادی حق ہمیں شما مطالبہ، بنیادی حقانی سرا اے کہ ما داتگاں، لکھتا تحریر ہم داتگاں، ما یک انچی ہم پشتا نہ کنزیں۔ ہمیشیں کہ ادارہ ہمینچو بااثر و مضبوط بہ بنت کہ آہاں مافیا کسے یرغمال مکن۔